مئے بلوچ ءِ شتریں شتریں ساز پیسرا سروز بوتگ۔ جی ہو۔ و انگہ ہم سروز ایں۔ ہو۔ مئے بلوچ ءِ قدیمی ساز۔ سیراں توکا داں سروز، داں تنبورہ گون مبی۔ ہو۔ ما کمکے بس پائیں۔ جی ہو۔ یہ ضروریت مئے ہما پیسر چہ قدیم ہمارا گون ہوا پیسرا۔ ہو۔ استاد یک جستے، اے بینجو مطلب کجام سنا مئے کرا اتکا و چون ءَ کجے بنیاد ءَ کجے گیں؟ اچھا۔ بینجو۔ اچھا، سنا ما سرپد نہ ہاں۔ ہاں۔ منا آ طاقت ما نہ ہیں۔ ہاں۔ ما آ عمر مردم نہ ہاں، بلے ما ہمیشہ زنک مئے ملک ہے۔ مطلب کجام ملک ہے؟ اگاں مردمے بہ بی، مردم وتی راہ بندے بیاری، مردم ملک ہے بی۔ بی ہو۔ بلے گپ شیں کہ اے انگریز ملک ہے، ڈنی ملک ہے۔ اچھا۔ نی خدا بزان پیسر کجام ملک مردم تیار کتا، بلے مئے بلوچ ساز، مئے بلوچ ساز یبرے پیسرا بیتا تونزگ۔ ہاں۔ تونزگ مئے ڈھول بدل بیتا نی۔ ہاں، بالکل۔ سوشی بینجو۔ او ڈھول نام پیسری گئے بیتا ڈومب۔ ڈومب۔ ڈومب، ہاں۔ مزنیں ڈھول بیتا۔ ڈومب بیتا ہی نام۔ جی۔ او انگا اے جہلا ڈومب گوشنتے۔ ہاں۔ گڑا نی ڈومبا چہ بعدوں گڑا تنبور و سروز درتگا۔ جی ہو۔ او پدا اے زہیری کہ تو منا جست کو کہ اے ساز چو قسمے۔ جی ہو۔ او بلوچی زہیری 33 زہیری گا۔ 33۔ 33 زہیری گا۔ ہاں۔ او انڈیا ہاں راگ 33۔ اچھا۔ ہم سر مان یات کہ آ راگ بندے بنتے، میں دگہ راگ بندے بنتے۔ ہاں۔ او 33 زہیری گا، یعنی ما 18 دانہ زہیری زارا۔ 18۔ 18 زاناں و 18 نا نام ہم زاناں خدا ہے۔ اللہ لکھ شکر ہے۔ اول خدایا چا شمئے قوم ہے بدولتا۔ جی۔ منی استاد شمئے قوم ہے کہ شما من دلبڈی داتا۔ جی۔ او منی استاد شمئے قوم ہے، اول خدا ہے شمئے قوم ہے۔ منا انچو اہمیت نہ بیتا کہ پرچہ منا تعلیم نہ بیتا۔ بے شک۔ نی 33 زہری گام ہاں پر ٹیم ٹیم پر ہست۔ اچھا۔ بلا گپشیں سوال و جواب و پسو ہا کہ اشی پشت اے بی بی۔ اشی پشت اے بی بی، ہاں۔ اے پہاں ٹیم گوشگ با۔ اچھا۔ ہر یک اے ٹیم بی ہا۔ آ چیز کہ سرشپ ء گئے، سرشپ ء گوشگ بی۔ ہاں۔ آ ٹیم کہ تو 1 بجے، 2 بجے گئے، ہما 2 بجے ٹیم با گوشگ بی، گڑا وش بی، مزادار بی۔ ہاں۔ ہر کپ وتی ٹیم با۔ دلگوش ہیں۔ ہاں، ہاں۔ نی دگہ جست کنے ما دروگ بنداں جست نہ کنے ما۔ استاد درستاں چہ اشی بانگواہ ساز گوشی وشتریں۔ بانگواہ۔ بانگواہ چنا چیز وشتریں۔ تو مارا ڈنڈ کنائے نہیں شدی راہ دے۔ انا۔ گپشے کہ بانگ